ਆਪਣੇ ਆਪ ਨਹੀਂ ਦਾਖਲ ਜਾਇਆ ਕਰ ਭਾਈ ਜੀਓ ਪਲੇਅਰ ਫਾਨ ਸੀ ਕੁਸ਼ਤੀ ਕਹਿੰਦਾ ਵੀ ਖਤਮ ਹੈ ਅਗਲੇ ਦੁਆਰ ਵੀ ਚੱਲਦਾ ਇੱਥੇ ਹੀ ਹਰ ਤੋਂ ਇੱਥੇ ਹਰ ਤੋਂ ਬੋਲੇਗਾ ਬਾਤ ਛੋਟੀ ਸਾਰੇ ਟਾਈਮ ਨਾਲ ਆ ਜਾਣਾ ਕੋਵੇਂ ਕੁਸ਼ਤੀਆਂ ਚੱਲੂ ਜੇ ਕਿ
ਇੱਥੇ ਚਲ ਗਏ ਮੈਨੂੰ ਤੇ ਲੱਭਦੇ ਨਹੀਂ ਪਿਆ ਮੈਂ ਬੁਲਾ ਲਿਆ ਤੂੰ ਤੂੰ ਬੁਲਾ ਸੂ ਯਾਰ ਲੈ ਤੂੰ ਬੇਫਿਕਰ ਹੈ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹਾ ਹੋ ਗਿਆ ਲਿਖਾ ਨਹੀਂ قدرتی سولہ اس کی دوسری ٹائم میں دو پار ٹانگوں کی پاور آ گئی اس کی وجہ کیا کیونکہ اس کی ایک ٹائم استعمال نہیں ہو رہی یہ عقل کی بات ہے اس کی ایک ملی میں دو ملی کی طاقت ہے بات بتا دوں یہ ہر بندے کا سول ہوتا ہے بھائی بلاؤ مالی جانگ والے شمالی لاہور کی یونین طرف بابے شاہ بلور کا میلا تنویر سنہارا تنویر سنہارا یونین شمالی لاہور کی چیئرمین شمالی لاہور نانا شاہ جی زیر سرپرستی پنجا ہزار ملے گا تعلق قسم ایک تاڑی مار دے میرے شاہ بلور دیا اگلی دوار شاہ بلور دیا اندر سنگھ انڈیا کلیجی کلر پورا سلوار پیس ملنا یار سوا دو گز کا 100 کا پٹرول سر جانا 200 سن ₹400 بچے کا نہیں میں دینا پیا ہے